انہاں صلوات نہیں پڑھی، صحیح کڈھ گھنو، باقی اچی آواز نال صلوات۔ ایسا درود پڑھو، پتہ لڳے کربلا ٻیٹھے ہیں۔ دعائے ظہور امام زمان علیہ السلام، بسم اللہ۔ ذکر دا صدقہ امام زمان علیہ السلام دا ظہور فرما۔ اس خانوادہ دے جتنے مرد و مستورات ٹر ڳئن، مغفرت فرما۔ جتنے موجود ہن، انہاں دی زندگی دراز۔ جیڑھے آئے ٻیٹھن، اس وقت تک موت نہ آوے جب تک 14 دے زوار نہ بݨے۔ ربنا تقبل دعاء منا انک انت السمیع العلیم۔ یا مولاتی صل علی محمد۔ محمد۔ نعرہ تکبیر۔ مجمع ڈھیر سارا ہے، اللہ دا نام اچا ہے، اچا ٻولو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ صلوات۔ احسان سمجھ کے نہیں، واجب سمجھ کے صلوات۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لأہلہ والصلاة علی اہلہ، اما بعد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ اچا درود۔ تہاݙی صلوات ہی ݙسیندی ہے بھئی بڑی گرمی ہے۔ تے میݙا تجربہ ݙسیندے جو میں لمبا نہیں پڑھنا۔ کافی سالاں دے بعد حاضر تھیاں، طبیعت کجھ صحیح نہیں، لیکن ذکر ہے جتھاں شفا ملدی۔ ارشاد رب العزت ہے، ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ بڑے ذاکراں دے بعد مولوی کھڑا تھئے اور میݙے بعد پھر ذاکر ہن، پھر مولا دے سارے نوکر۔ میں کجھ ݙیوݨا چاہنداں جے وصول کرو۔ نواں میں نہیں، نواں میں نہیں تے پہلی دفعہ تساں نہیں آئے۔ نبی جیڑھا کجھ ݙیوے گھن گھن۔ اے ہتھ محتاج نہ ہوون، زباناں بند نہ ہون۔ حکم حکیم صاحب دا بھئی اے مجلس پڑھݨی ہے۔ دل نہ ہی جو طبیعت صحیح نہ ہی۔ آ جو ڳئے ہیں، چلو۔ نبی جیڑھا کجھ ݙیوے، ایں چا کرو، ایں۔ گھن گھن۔ وما نہاکم عنہ فانتہوا۔ جیڑھی چیز رسول روکے، رک ونڄ۔ کیا بات ہے۔ توں ٻولیندیں اپݨی مرضی نال، اے زبان ایندی ہے، بات اوندی ہے۔ محمد کوں مشورہ نہ ݙے۔ کل کافر ہاویں، اڄ مسلمان تے دین دا ٹھیکیدار نہ بݨ، جیڑھا کجھ محمد ݙیندے، گھن۔ نعرہ فجر مرا ہے۔ کیا کہنے بابا جی، کیا کہنے۔ وما نہاکم عنہ فانتہوا۔ جیڑھی چیز رسول روکے، رک ونڄ۔ زباناں بند نہ ہوون، ہتھ محتاج نہ ہوون۔ میں نہیں پڑھیا اچ شریف والیو پوری زندگی اچ بھئی نبی جوانی اچ ݙیوے تے گھن گھن، نبی ضعیفی اچ ݙیوے تے نہ گھن۔ کیا بات ہے۔ نجف علی دے روضے نال مس ہووے نے ہتھ جیڑھے بلند۔ میں نہیں پڑھیا پورے قرآن وچ بھئی نبی تندرست ہووے تے گھن گھن۔ میں چھوہر نہیں نہ بھل ڳیاں۔ نبی بیمار ہووے تے نہ گھن۔ میں نہیں پڑھیا پورے قرآن وچ جو نبی غار وچ ݙیوے تے گھن گھن، غدیر وچ ݙیوے تے اکھیں بند کر۔ نعرہ فجر مرا آخری۔ کیا کہنے، کیا کہنے۔ میں سارا ݙینہہ کھڑا پڑھاں، ایں کولوں وݙا جملہ میݙی ذاکری اچ کائنی جیڑھا ہݨ پیا ݙینداں۔ دین اچ تبدیلی دا اختیار علی کوں وی نہیں۔ سوچ گھنو، میں صحیح کڈھ گھناں۔ ولادت کعبے چ ہے، شہادت مسجد چ ہے۔ علی محمد دے دین دا پابند ہے، حسین نبی دے دین دا محافظ ہے۔ انہاں کنے علیحدہ دین نہیں۔ چلو ٻول پئے ہو موری بھلکاں آلے، تاں مفتی عابد حسین ہک جملہ ݙیندے، اللہ اوکوں جیڑھا دین بݨاوے، نبی اوکوں جیڑھا دین پہنچاوے، امام اوکوں جیڑھا دین بچاوے۔ تے شیعہ اوکوں جیڑھا ایں جملے دے بعد نعرہ نہ لاوے۔ کیا کہنے، کیا کہنے۔ مکھی حرام ہے۔ دنیا دے مولوی کٹھے تھیون، حلال نہیں تھیندی۔ چیڑی حلال ہے، او سعودی عرب تے ملاں کٹھے تھیون، حرام نہیں تھیندی۔ سلام ہے بھئی تہاݙی محبت کوں، کیݙے پیارے ٻیٹھے سݨدے ہو۔ اے جیڑھی مکھی ہے، حلال نہیں تھیندی۔ اے جیڑھی چیڑی ہے، حرام نہیں تھیندی۔ جب تیکوں دین دی جرات مکھی جتی کائنی، ٻئے فتوے کتھوں ݙتن دے؟ ہائے، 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 ہائے۔ قبلہ کیا کہنے۔ مہربانی۔ بے شک۔ صلوات پڑھو، دل ٹھنڈا ہو جائے۔ آخر بخار تھیندے بندے جو ہیں، نزلہ تھیندے بندے جو ہیں۔ میکوں ہک بندے پچھیا جو ذاکر مولویاں کوں وی نزلہ تھیندے؟ میں کہیا جیندا نک ہووے اوکوں تھیندے۔ صلوات اچی آواز نال۔ کیا کہنے، کیا کہنے۔ مشرک کافر کتا تے خنزیر برابر دے پلیت ہن۔ جھولی اݙی کھڑا جی، میں سݨدے ٻیٹھے وے، ماں حسین دی تہاݙے تے راضی تھی۔ ایݙا ماحول بݨائے وے جو میکوں اتنی امید ہی نہ ہئی۔ کتے دا پسینہ لڳ ونڄے، کپڑا پلیت۔ سور کوں دریا اچ سٹو، جوں نجس۔ مشرک کافر دا پسینہ اونویں جیویں کتے دا پسینہ۔ مشرک دا پسینہ اونویں جیویں سور دا پسینہ۔ مسجد بریلویاں دی ہے، دیوبندیاں دی ہے، اہل حدیث دی ہے، شیعہ دی ہے۔ مسلمان تھیوݨ والا ہندو ہے، عیسائی ہے، یہودی ہے۔ سئیں میں کلمہ پڑھنا، پڑھ بھئی۔ مٹھائی مولوی منگویسی۔ تیرے ناں ہے عبدالمسیح، ہوݨے غلام محمد۔ تیرا ناں ہے گنگو رام، ہوݨے عبداللہ۔ پڑھ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ہݨ نہ کپڑے بدلاوݨ دی لوڑ ہے، نہ غسل دی ضرورت ہے، نہ دھواوݨ دی ضرورت ہے۔ ہا کتے تے خنزیر کنوں زیادہ پلیت۔ نبی دا کلمہ پڑھدا ڳئے، پاک تھی ڳئے۔ آکھݨ ݙیو میکوں، جئیں نبی دا اسم اتنا پاک ہے، پتہ نہیں محمد دا جسم کتنا پاک ہے۔ کیا بات ہے، کیݙی سوہݨی تساں رنگ بݨائی بھئی مجلس دا۔ سݨدے جو ہر ویلے سوہݨا ہو تساں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بسم اللہ۔ جئیں محمد دا نام اتنا پاک ہے، پتہ نہیں محمد دا وجود کتنا پاک ہے۔ اڳے ٻیٹھݨ والے حکیم صاحبان، قبلہ، مرشد، بھائی جان، ایں جملے دی قیمت میں جیویں وݙے وݙے شہراں گھنݨا چاہنداں۔ اڄ تساں دعا نال میکوں اوویں داد ݙیو تاکہ میرا دل ٹھنڈا ہو ونڄے۔ جو وہی کرتا ہے، یہ وہی کرتا ہے۔ نہ، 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 جملے تھوڑے بندے سمجھے۔ جو وہی کرتا ہے۔ اچھا ہے، بہت اچھا ہے، زمانی ہے، کیا بات ہے۔ جو وہی کرتا ہے۔ ہک، ݙو، ترے، چار، پنج۔ پنج علماں تے میرا ہتھ ہے، کعبے توں میرا منہ ہے۔ ایں کنوں وݙا جملہ ایں موضوع وچ میرے کنے کائنی جیڑھا ہݨ پیا ݙینداں تہاکوں۔ نبی دی گفتگو کوں توحید آہدن، نبی دے وجود کوں حسین آہدن۔ کیا بات ہے تہاݙی توجہ دی۔ نبی دی گفتگو کوں توحید آہدن، نبی دے وجود کوں حسین آہدن، نبی دی بات کوں قرآن آہدن، نبی دی ذات کوں حسین آہدن۔ جیڑھا نبی دی زبان چوں نکلے کوں قرآن آہدن، جیڑھا نبی دی زبان کوں چوسے کوں حسین آہدن، جیندے تے رسول ٻہے اوکوں منبر آہدن، جیندے تے حسین ٻہے اوکوں پیغمبر آہدن۔ ہائے، ہائے، ہائے۔ کیا کہنے قبلہ، کیا مہربانی۔ جیویں نعرہ مارے وے، اللہ تہاکوں سلامت رکھے۔ صلوات پڑھ چھوڑو چس آلی۔ جیندے تے رسول ٻہے اوکوں منبر آہدن۔ قبلہ۔ جیندے تے حسین ٻہے اوکوں پیغمبر آہدن۔ جیڑھا ایں جملے تے نہیں ٻولیندا اوکوں دشمن لنگر آہدن۔ اے کعبہ ہی نہیں ہے نا؟ ٻولو، میں لمبا نہیں پڑھنا، لیکن کجھ آکھݨا ہی ہے میں۔ کعبے توں میرا منہ ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، علی ولی اللہ، وصی رسول اللہ و خلیفۃ بلا فصل۔ کعبے توں میرا منہ ہے، کلمہ پڑھیم، قسم کھادی ہم، جھوٹ ٻولاں اتھائیں موت آ ونڄے، قبر نصیب نہ تھیوے، جے صحیح آکھاں تاں جاڳ پئے۔ اساں علی کوں امام کائنا منوں ہا، اگر علی دا اعلان محمد نہ کرے ہا۔ حیدری۔ مہربانی۔ اتھاؤں دے عزادار ہن، کیا ݙیہدے وے ݙے؟ تساں کوشش کرو جو اساں ایویں تھیوں۔ نمازی سارے ہوندے ہن، مؤذن ہک ہوندے۔ جماعت ساری ہوندی ہے پیش نماز۔ توجہ ہے۔ اساں علی کوں امام کائنا منوں ہا، اگر علی دا اعلان محمد نہ کرے ہا۔ جیندا ہوویں ہوویں شیعہ، تے جملہ میݙا پی ونڄے، میں ذاکری نہ چھوڑ ݙیواں۔ علی دے ترے بھرا ٻئے ہن، تریہے علی کنوں وݙے ہن۔ طالب، عقیل، جعفر تے وت حیدر۔ چواں دی ماں فاطمہ بنت اسد، چواں دا پیو ابو طالب۔ دین میݙی مرضی دا ناں نہیں۔ طالب امام نہیں، عقیل امام نہیں، جعفر طیار امام نہیں، حالانکہ چواں دی ماں ہکا، چواں دا پیو ہکا۔ مجبوری ہے ساݙی، اللہ بݨایا نہیں، نبی اعلان کیتا نہیں، اساں منیا نہیں۔ تیکوں کیڑھی زبان ہے سمجھاواں؟ جب علی دی اپݨی ماں دے پتر علی جیسے نہیں، تے غیر ماں دے پتر علی جیسے کیویں؟ ہتھ اچا کر کے کجھ نہیں تھیندا، حیدری۔ چلو جملہ بدلاواں چا، طالب امام نہیں، عقیل امام نہیں، جعفر طیار امام نہیں، علی امام ہے۔ علی دے تریہے بھرا علی کولوں وݙے ہن۔ 12 امام وچوں نہ طالب امام ہے، نہ عقیل امام ہے، نہ جعفر طیار امام ہے، علی امام ہے۔ تیکوں کیڑھی زبان ہے سمجھاواں؟ جب علی دی سکی ماں دے پتر، تریہے بھرا علی دے امام کائنی۔ جب علی دے ترائے بھرا میں امام نہیں منیندا، توں ٻئے کیڑھے ترائے میں کنوں منویندیں؟ زندگی ہووی۔ اے علی دے روضے نال مس ہووے نے ہتھ جیڑھے علی دی محبت دی بلند۔ سئیں میں وت آکھنا نا تہاݙی محبت ہے۔ یا علی، یا علی، یا علی۔ حق ہے۔ ہک منت کرے نا تہاݙی، اچ مرکز عزاداری دا تے اساں کݙہیں کݙہیں آندے ہیں۔ اے وی ہݨ حکم حکیم صاحب دا، ورنہ میرا ذاتی دل ہئی بھئی طبیعت صحیح نہیں، نہ ونڄ۔ اوں تاں میں نوکراں سادات دا، میں کہا چلو باب الشفاء ہے۔ جݙاں کوئی ذاکر مولوی علی دے فضائل پڑھے نا، ول ذاکر مولوی دے منہ دا نہ ݙٹھا کرو، نال آلے چہرے ݙٹھے کرو۔ علی کتھاں لکھیا کھڑے، لعنت کتھے۔ ہائے ہائے۔ کیا بات ہے تہاݙی توجہ دی۔ اڄ کیا ݙینہہ ہے بھلا؟ ٻولو۔ بندے بدھ کوں جمعہ پڑھے تو خمیس والے ݙینہہ نہیں ٻولیندے۔ اڄ خمیس ہے، جمعرات ہے، سویرے جمعہ ہے۔ جمعہ دی نماز پچھے پڑھی، اپݨے پیش امام دے سر تے قرآن رکھی۔ او چٹے ݙینہہ کوں محمد مصطفیٰ نے علی دے سر تے پڳ ٻدھائی ہے۔ الیوم اکملت خدا فرمائے، من کنت مولا محمد فرمائے، سارے کولوں پہلے حضرت عمر مبارک ݙتی ہے، تے تیں علی ولی اللہ نہیں پڑھیا۔ توں قرآن سر تے رکھ، کعبے دو منہ کر کلمہ پڑھ۔ علی دے بغیر جیکوں جیکوں محمد پڳ ٻدھائی ہے، قسم توں چا، نہ مناں تاں میں کافر ہاں۔ یا او بندہ تلاش کر جیکوں محمد پڳ ٻدھائی ہے، یا جے تئیں نہیں لبھدا علی تے گزارا کر۔ ہائے ہائے ہائے۔ بھرا عباس ہووے، بھیݨ قیدݨ ہووے۔ ٹھیک ہے۔ زندگی ہووی۔ کوئی تماش بین نہیں، حسین دی بھیݨ جب میں نوکراݨی ہیں، میں شبیر دے غلام ہیں۔ اے تھوڑا مصائب ہے۔ سردار صاحب، تھوڑا مصائب ہے۔ بھرا عباس ہووے۔ جیویں اڳے جے مکان ݙے ٻیٹھا ہووے نا، کوشش کرو تساں زیادہ رووو، تاکہ تہاݙے ویݨ انہاں دے ویݨاں تے غالب آ ونڄن تے مجلس رنگ بݨ ونڄے۔ اے تھوڑا مصائب ہے۔ بھرا دے ہونجے شمر سکینہ کوں مارے ڳئے، سجاد چھڑا نہ سڳے۔ ہے کیتی علی دی دھی جزا ݙیوی۔ پئی آندا سے ممبر آ۔ سید ٻیٹھے وے، میں نوکراݨی دا پتر ہاں، دل ݙکھے۔ تاں او چلے او موری بلکاں آلے، او تے باقی عزادارو میکوں معاف کرائے۔ انج ہا سجاد۔ انج ہا نال باقر۔ اے کتا سکینہ کوں مارݨ دا ارادہ کرے ہا۔ بھرا دے سینے دے تلے سکینہ پناہ گھنے ہا۔ او میں مر ونڄاں تے کیویں بݨاں؟ سجاد دے سینے کنوں تلوں کڈھ کے سجاد دے سامݨے شمر سکینہ کوں مارے ہا۔ سجاد آکھیا، معاف کریں، میں چھڑا نہیں سڳدا۔ واہ واہ۔ دیکھو، تھوڑا مصائب تھی ڳیا۔ واہ واہ، واہ واہ۔ آخری بات، ممبر عزت والے امام حسین دے نوکراں دے حوالے۔ کہیں تے طنز نہیں، میں کون ہاں کہیں تے ہٹ کرݨ والا؟ ساݙے ممبراں تے عام آکھیا ویندے کہ تاریخ فیصلہ نہیں کر سڳی علی دے پتراں کوں زیادہ مارے نے یا علی دے دھیاں کوں۔ مصائب دا پہاڑ پیا پھٹدے۔ تاریخ فیصلہ نہیں کر سڳی جو علی دے پتراں کوں زیادہ مارے نے۔ آ میں ݙساں، اڄ میں فیصلہ کرینداں تاکہ تیکوں ولا جملہ ایں آکھیں نہیں، میں کھڑا آہداں۔ تئیں توجہ نہیں کیتی، تاریخ فیصلہ کیتے۔ علی دے پتراں کوں ہک میدان وچ مارے نے، علی دیاں دھیاں کوں 36 شہراں وچ مارے نے۔ مر جا مارے نے۔ اے ہوندن مکاݨی، جیڑھے رنگ بݨی ٻیٹھے نے مجلس دا۔ کربلا اچ مارݨ والے مرد ہن۔ ہائے او میں مر ونڄاں، تے مریجݨ والے وی مرد ہن۔ بازار اچ مریجݨ والیاں علی دیاں دھیاں ہن۔ مارݨ والے عرب دے بدمعاش ہن۔ جیڑھے جملے تے میں محنت کیتی ہے، جو ممبر چھوڑا ہݨ پیا پڑھداں۔ 9 لکھ حسین کوں مارے۔ اللہ کرے میں پڑھ گھناں۔ لیکن نوک نیزہ تے جݙاں سر ہا نا حسین دا، ہر کوئی آہدا، "ھذا رأس الحسین۔" ایہو حسین دا سر ہے۔ اے علم ہن تے میرے ݙوہائی ہتھ ہن۔ بھاویں 9 لکھ حسین کوں مارے، جیڑھا سانگ تے سر کے ہر کوئی آہدا، اے حسین دا سر ہے۔ علی دی دھیاں کوں اتنا مارے نے جو حنفی سجاد کن پچھے، سجاد، انہاں چ میری بھیݨ زینب کیڑھی؟ ألا لعنة الله على القوم الظالمين، وسيعلم الذين ظلموا أي